Kan biraa, kan biraa, kan biraa, congratulations. Kan biraa, kan biraa, kan biraa, congratulations. Nin gammade har'aa, guyyaa eebbisaati. Rabbiin nu tolche carraa, galanni kannisaati. Nin gammade har'aa, guyyaa eebbisaati. Rabbiin nu tolche carraa, galanni kannisaati. Bu'aa bahii cimtuu keessaas dabarree, ji'a fi amata meeqa meeqaan nurra dabaree, guyyaa guddaa kana wal wajjin booharree, hiriyoota fi maatii keenyaanis wal garree, guyyaa guddaa kana wal wajjin booharree, hiriyoota fi maatii keenyaanis wal garree, gammanne, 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 gammada, gammanne, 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 gammada, gammanne. Yaanni koo guutamuu taana, hawwintiyaa baradhee as gahee ta'uu abdii biyyaa, rabbummaan guddaan koonaa kan nu fayyaa, umriina dheereysi ati rahma qiyyaa. Yaanni koo guutamuu taana, hawwintiyaa baradhee as gahee ta'uu abdii biyyaa, rabbummaan guddaan koonaa kan nu fayyaa, umriina dheereysi ati rahma qiyyaa. Hin gammade irraa, hin gammade irraa, hin gammade irraa, guyyaa eebbisaati. Hin gammade irraa, guyyaa eebbisaati. Rabbiin nu tolche carraa, galanni kannisaati. Fayda barnoota ammaan ammaan harka irraa gahee, namu aanuma fiimaa nam fayyaduun sahee, Kuno guyyaa kana ifatti naaf bahee, abdi biyyaa fi abdi sabaa tahee. Kuno guyyaa kana ifatti naaf bahee, abdi biyyaa fi abdi sabaa tahe. Gammanne, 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 gammada, gammanne, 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 gammada, gammanne. Yaa obboleeyyan koo, kottaa wal gargaarra, nama barateetu biyya ofii jaara. Nuti wal gargaarre wal cinaa hiriirran, gargaarsi Rabbi nu waliin jira, nuti wal gargaarre. والشمس وضحاها، والقمر إذا تلاها، والنهار إذا جلاها، والليل إذا يغشاها، والسماء وما بناها، والأرض وما طحاها، ونفس وما سواها، فألهمها فجورها وتقواها، قد أفلح من زكاها، وذكر اسم ربه فصلى، وقد خاب من دساها، كذبت ثمود بطغواها، إذ انبعث أشقاها، فقال لهم رسول الله ناقة الله وسقياها، فكذبوه فعقروها، فدمدم عليهم ربهم بذنبهم فسواها، ولا يخاف عقباها. gargarin ነገር. Yaa Rabbi, yaa Allah, yaa Rabbi, ijoollee gartee qaraatee faayidaa taate Rabbi haa godhu. Ijoollee qaraatee bakka geessu Rabbi haa godhu. Manaa fi alatti illee nafaaf Rabbi haa godhu. Ijoollee faayidaa qabdu Rabbi haa godhu. Yaa Rabbi, ijoollee faayidaa qabdu godhi. Yaa Rabbi, qaraatee faayidaa taatu godhi. Ka warra miti aalii hunda qaraatii isaanii geessu Rabbi haa godhu. Ka aadaa fi abbaa nafaaf Rabbi haa godhu. Yaa Rabbi, isin cufa keessaniif Rabbiin isin haa godhu. Akkanumatti isin haa godhu. Saaliha Rabbi isin haa godhu. Ijoollee qaraatee qaraatiin isiidhaa biyya wal geesse Rabbi haa godhu. Ijoollee qaraatee qaraatiin isiidhaa haadhaaf abbaa gammachiistee aalii ashaabaa si hunda gammachiise Rabbi haa godhu. Taa bakka itti deemtu illee nagaya taatu Rabbi nu haa godhu. Ee, insha Allah Rabbiin haa dabran Rabbi isin haa godhu. Yaa dabran san Rabbi haa guutu. Akka isaan biyya kanaa gammadin biyya kanaa sossoonitti Rabbiin insha Allah Rabbii waa kallee Rabbiin haa tolchu haa tolchuuf. Takkallee muqaddama duraa kan boodaa Rabbi haa tolchu. Yaa Allah, yaa Rabbi, takkallee isin cufaaf Rabbi isin haa ta'u. Akka isin beekan Rabbi isin haa ta'u. Akkanuma warra guddifatu Rabbi isin haa godhu. Warra akkanuma bakka gahee faayidaa Rabbi isin haa godhu. Akkanuma fira fiixaa Rabbi isin haa godhu. Aboo Rabbiin insha Allah hajaata isaaniif Rabbi isin haa godhu. Bakka irraa baasan bakka guddoo Rabbitti haa naqu. Akkana diida kana sossoba kana Rabbiin insha Allah yaada muraasa Rabbi haa godhu. Yaada muraasa isaanii Rabbi haa godhu. Isinillee warri qaraasi Rabbiin insha Allah Rabbiin karatti isin bakkaan isin haa godhu. Ati fi daraartuullee baaboo qaraatii keessan Rabbiin ta bakka geessu isin haa godhu. Ta biyya dammeessu isin haa godhu. Qaraatii as qofaa miti, ta biyya biraatti illee dammeessa Rabbi haa godhu. Ee, qara'anii haftee Rabbi nuuf haa qabu. Warra qara'ee bakka gahu Rabbi haa godhu. Warra qara'ee bakka gahu Rabbi haa godhu. Isinirraa nagafee warra qara'aa cufa Rabbi faayidaa Rabbi haa godhu. Warra telefoon jiru cufa Rabbi faayidaa Rabbi haa godhu. Taaba keessan bilaash Rabbi isinirraa hin godhin. Taaba keessan bilaash Rabbi isinirraa hin godhin. Yaa Rabbi, muraada keenya nu guuti. Yaada muraada keenya Rabbi nu haa guutu. Dargaggoota kana cufa Rabbi muraada si haa guutu. Dubraaf Rabbi haa guutu. Hajaa muraada Rabbi nu haa guutu. Yaa Rabbi, nurraa qeebali. Yaa Rabbi, nurraa qeebali. Subhaana rabbika. Allahu Akbar. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، أقول لكم يا أعزائي الكرام بتحية الإسلام، السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. حديث اليوم لكم عن تفسير القرآن الكريم، سورة الفتح. بسم الله، maqaa Rabbii ta'een eegala. الرحمن، Rabbii mu'minaa fi kaafiraaf addunyaarra rahmata godhaa ta'e. الرحيم، Rabbii mu'mina qofaaf aakhiraan rahmata godhaa ta'e. Wanni Rabbii mu'mina qofaaf akhiratti rahmata godhuuf, mu'minni addunyaa irratti ni salaata, ni soommana, waan Rabbiin jiru godha. Kaafirri hin salaatu, hin soommanu, fedhiisaa jala deema. Sababa warra Rabbiin qaalisaa jala jiru Rabbi naa godhu. آمين آمين. إنا فتحنا، nuti si murteessinee jirra، فتحا مبينا، injifannoo mul'attuu taate. ليغفر لك الله، akka Rabbiin si araaramuu fi، ما تقدم من ذنبك، waan dabre dilii keetirraa، وما تأخر، waan boodaanis. Warra Rabbiin nu araaramu naa godhu. ويتم نعمته عليك، akka fixoo fi sirriitti godhiisaa. ويهديك صراطا مستقيما، akka si qajeelchuu fi karaa bareedaa. Warra Rabbiin qajeelchu naa godhu. آمين. وينصرك الله، akka Rabbiin si tumsuu fi، نصرا عزيزا، tumsa jabaa. هو الذي أنزل السكينة، Rabbiitu buusee tasgabbii، في قلوب المؤمنين، qalbii mu'mintootaa keessatti، ليزدادوا إيمانا، akka idaataniif iimaana، مع إيمانهم، iimaana isaaniitii wajjin. Rabbii warra idaamuuf naa godhu. ولله جنود السماوات والأرض، Rabbiif tahaadha waraanni samiitii fi dachiidha. وكان الله، Rabbiin ta'e، عليما، beekaa، حكيما، ogeessa tahe. ليدخل المؤمنين والمؤمنات، akka naquu fi mu'mintichaa fi mu'mintitti، جنات، jannata، تجري من تحتها، isii jalaan، الأنهار، lagni afur، خالدين فيها، isii keessa zalaalam haala tahaniin. ويكفر عنهم سيئاتهم، akka isaan irraa harcaasuu fi dilii isaanii. وكان ذلك، isaan jannata naqee dilii isaanii irraa harcaasuu sanni ta'e Rabbii biratti، فوزا عظيما، milkii guddaa ta'e. ويعذب المنافقين، akka qixaaxuu fi munaafiqaa fi munaafiqtichaa fi munaafiqtitti، والمشركين والمشركات، mushriktichaa fi mushriktitti، الظانين بالله ظن السوء، warra yaadaa turan Rabbitti yaada hamaa، عليهم، isaan irratti haa jiraatu، ظن السوء، عليهم، isaan irratti haa jiraatu، دائرة السوء، marsaan hantuudha. وغضب الله عليهم ربي إسان irra dallanee jira ولعنهم رحمة إسان fageesse وأعد لهم إسان qopheesse جهنم جهنم وساءت مصيرا وهماتي bakki isaan itti deeman جهنم. ربنا اغفر لنا ذنوبنا وقنا عذاب النار. ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار. دعوايا ان الحمد لله رب العالمين، والسلام عليكم ورحمه الله وبركاته. Ati isa wajjin turtii gaarii. أما بعد، لكم السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. عثمان بن عفان رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: كلمتان خفيفتان على اللسان، ثقيلتان في الميزان، حبيبتان إلى الرحمن، سبحان الله وبحمده، سبحان الله العظيم. الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أقول لكم أولا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. عن أبي هريرة، أبا هريرة رضي الله عنه، ربي سر جالته، أن رسول الله صلى الله عليه وسلم نجايا فرحمني سنة جلاته قال جيب ما أسفل والنبو من الكعبين كومن من الإزار مرطورة في النار بالدخل التارة. متفق عليه، بخاري ومسلم توديسه. عن أبي هريرة، أبا هريرة رضي الله عنه، ربي سر جالته، أن رسول الله كما ربي صلى الله عليه وسلم لقيا فرحمني سنة جلاته قال جيب آية المنافق ملتو منافقة ثلاثة سدي: إذا حدث كذب، وقاني في أزمين خجب، وإذا وعد أخلف، وقاني في آدي سيني ديغ، وإذا اؤتمن خان، وقاني في آمنمي خان نيغنا. متفق عليه، بخاري ومسلم توديسه. عن أبي هريرة، أبا هريرة رضي الله قال قال رسول الله كما ربي صلى الله عليه وسلم قال فرحمني سنة جراته من أطاعني نملك آلي خير فقد أطاع الله، أمتك آلي ربي وده، ومن عصاني نملك آلي خير فقد عصى الله، أمتك آلي ربي وده، ومن أطاع أميري نملك آلي أمير خير فقد أطاعني، أمتي نرجه، ومن عصى أميري نملك آلي أمير خير فقد عصاني، أمتك آلي خير. رواه مسلم، مسلم تونسي. عن أبي هريرة، أبا هريرة رضي الله عنه، ربي سر جالته، أن رسول الله كما ربي صلى الله عليه وسلم لقيا في رحمني سر جلاته قال جيد حق المسلم حق المسلمة على المسلم مسلمة رتي خمس شدي سري شني: رد السلام سلام تالي بسودة، وعيادة المريض بكرسة قافت شودة، واتباع حتى تدفن عليه هم يسرت أول متي فله إساق قيرات تككبا، ومن شهدها لم يدق حتى يصلى عليه هم يسرت صلاة متي فله قيراتان. ما لي قيران؟ قال جي مثل الجبلين، مثل فكي الجبلين، قال له العظيمين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما شاء الله، الله أكبر، الله أكبر، ما شاء الله. بريدة. Dhaamsa jabaa qabu, hadiisa bareedaa kan yoo sammuutti qabne insha Allah ta'ala itti fayyadamnu nu himte. Bakka Rabbii haa ga'u, jaamtu irraa qabu. Maasha Allah, Allahu akbar, Allahu akbar. Amina ture gobas, maasha Allah. Egaa sagantaa teenya haaluma kanaan itti fufnaa. Sagantaan itti aantu sagantaa hadiisaa malee guyyaan guyyaa hadiisa na fakkaata. So hadiisa kan nu dhiheessu barataa keenya Maayi Hussein isa gara madrakaa afeeraa takbiirtaa jirtu malee nu. Allahu akbar, Allahu akbar, maasha Allah, Allahu akbar. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على رسوله نبينا محمد وعلى آله أصحابه أجمعين. أما بعد، أولا أقول لكم السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: ما أسفل من الكعبين من الإزار في النار. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: الدنيا سجن المؤمن وجنة الكافر. عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم قال ايوه، ما شاء الله، الله اكبر. لا، معه. آتي المنافق ثلاث: إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: طعام الاثنين كافي الثلاثة، وطعام الثلاثة كافي الأربعة. عن ابي موسى الاشعري رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال: من صلى البردين دخل الجنة. متفق عليه. احسن. تذكرة لذوي القلوب والأبصار وتبصرة لذوي الألباب. محمدا عبده ورسوله وحبيبه وخليله، الهادي إلى صراط المستقيم، الداعي إلى الدين القويم، وصلوات الله وسلامه عليه وعلى سائر النبيين وآل كل وعلى سائر الصالحين. وبعد، أقول لكم أيها الآباء والأمهات والأخوان والأخوات وضيوفنا الكرام بتحية الإسلام: السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. موضوع اليوم عن وجوب الصيام وما يتعلق به. قال الله تعالى: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم، إلى قوله تعالى: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخرى. وفي حديث رواه البخاري والمسلم عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم. قال الله عز وجل: كل عمل ابن آدم له إلا الصيام فإنه لي وأنا أجزي به. الصيام جنة، فإذا كان يوم صوم أحدكم فلا يرفث ولا يصخب، وإذا سبه أحد أو قاتله فليقل إني صائم. والذي نفس محمد بيده لخلوف فم الصائم أطيب عند الله من رائحة المسك. للصائم فرحتان يصومهما: إذا أفطر يفرح بفطره، وإذا لقي ربه يفرح بصومه. وأيضا عن حديث رواه البخاري والمسلم عن سهل بن سعد رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إن في الجنة باب يقال له الريان، لا يدخل فيه الصائمون يوم القيامة، فلا يدخل منه أحد غيرهم، فيقول: أين الصائمون؟ فيقومون فلا يدخل منه أحد غيرهم. فيدخلون فيغلق فلم يدخل منه أحد. وعن أبي هريرة وعن سعد الخدري رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا كان ما من عبد يصوم يوما إلا بعد الله بذلك اليوم وجهة عن النار 70 خريفا. متفق عليه. وعن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وعنه رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا جاء رمضان فتحت أبواب الجنة وأغلقت أبواب النار وصفدت الشياطين. متفق عليه. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين، والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما شاء الله، الله أكبر، الله أكبر، ما شاء الله، الله أكبر. سجنتان تنجاها لمخنا إن شاء الله إن شاء الله تعالى. ربي سبحانه وتعالى سما كان بريدو أكنت تلتو تخيلي ذات قرآن تحديثا تنرت نكون نمسي ساتي إن شاء الله تعالى إردي بني الحمد لله رب العالمين. ربي سبحانه وتعالى توفيق إساتين فضلي إساتين أرجو إساتين تيسو تنرتي وجن تيسي آلي جنة رب العالمين دلي تنجس مهارا. إيه إن لله سياحين في الأرض يا رسول الله عليه الصلاة والسلام. ربين ور ببا سوق أبا مليكا أرضي تنرى إسان ديمني دلقان ساني أكلتي إبادة قلنا كسلام نخنا كسوما نخنا دلقان إساني وني أممني بكا مجالس ذكري برباد. فإذا رأوا يركم ربي عليه الصلاة والسلام مجالس ذكري خنا يرو أركان هلموا إلى هاجاتكم هلموا إلى هاجاتكم قال إما خيسني خطة إما أممتني إبادة إساني جانيتي وليا منيجي سنبودا مليكان أفتي تيسو مكانا خنا رجنجو أما كي تيادو كمو والله لكم ربي تي واني أسي وليون قبي وان براتي متي كلام إساتي حديث كما ربي عليه الصلاة والسلام. نحن نحسب أن هذا المجلس مجلس الخير، مجلس القرآن، مجلس الحديث، والله حسيبه إن شاء الله. ربي ليس كسمن واقو مالي في كما ربي عليه الصلاة والسلام حديث كنت زي خيستي مالجي ربي سبحانه وتعالى أنا عند ظن عبدي بي فليظن عبدي ما شاء. أنا قبرتي خيتي نياد التنجر يو خانو قبرتي نياد التنجر يو وانغاري إفكيسي يادا بك خيريتي جرى جانيو يادا سنما تاتي جد أنا خيري كسي خيسي جرى ورا ربي براكب لربنا وقل باتي رمضان سلين نجا ربنا وقيس أمت ربنا راكب خيري ولن واقب ور خيري أكنا ثنبتير وانتهي ما ربنا مالي في كما ربي عليه الصلاة والسلام ما جاء خير الأمور أدومها وإن قل الرجال دلقالا ربي برتي كيف لم تأتي فتنسان دلقاني مركانا قوية تكو مركانا تربان تكو مركانا أمد تكو مركانا يرو تكو أصنتاني جروفي جريني خيخي ستي خيري كل لي يقباتي يصلاة الليتي يقرآن الليتي ونسون إلى هنگا قوية قياماتي تأتي ففتو تهون قبدي سنتولا جالتم تولا إرق إبلم تولا ربي برد سنتو إرقاري أجل كما ربي عليه الصلاة والسلام سنيتي ورا خيري كان ربي يروهن تدتي بي قلنا ربي نوابو ربي نوامل كيس أجات إنما ربي نواباس إن شاء الله تعالى ربي سبحانه وتعالى علي جنة ربي نوابو علي جنة ربي نوابو. الجنة طيب الجنة طيب لا تقبل إلا طيبا جنني كل لا قاري بريد قاري ملين كيلو أتى كما ربي عليه الصلاة والسلام ما جان إن جنني كل كيسا نمني قبيج تكويو دليتي كل تباتي دليل هنجسون هنجر لا حكمت. Hagarraa qulqullooytee saafii naqiyyan xaahiran hanga ta'utti jannatan seenu jedha. Yoo diliilleen irra haftee abadan xaharamuu qaba jechuudha. Yookaan immaa warra seenee bahuu jira ibidda. Najjana Allahu minha warra gubatee bahuu jira ibidda san keessa. Warra immoo Rabbii subhaanahu wa ta'ala dilii akka gaaraatiin dhufanii jira. Rabbiin subhaanahu wa ta'ala abdii Rabbi irraa qabanii guyyaa san keessatti gaa Rabbiin garaa hin jabaatu rahmata godha. Arham min kulli rahamaa. Rasuulli Rabbii sallallahu alaihi wasallam maal jedha waa'ee rahmata kana dubbatanii gaaf tokko osoo deemanuutu dubartii takka ta ilmoo isii hammattu fin maxxansitee kanatti qajeellotti jaalala isii ilmoo isii qabdu agarsiiftu tanatti dhufan ergamaan Rabbii alayhi salatu wasalam. أتحسبون أن هذه الوالدة تلقي يعني ابنها في النار وكما قال النبي عليه الصلاة والسلام dubartiin tun haati tun ilma isii ka akkanatti ilmoo isii takkana fi maxxansite tana ta akkana jaalatu tana ibiddatti ni darbiti jettanii ni yaaddanii jedhe ergamaan Rabbii alayhi salaatu wassalaam. Qaaluu laa yaa rasuulallah, akkamitti haala isiin akkanatti jaalattee fi maxxansitu kana abadan wallahi yaadnu jaalalti isiin qabdu guddaadha. Nuti sammuu teenya keessaa intala tan haati tun ilmoo isii ibiddatti ni darbiti jennee inuma yaadnu jedhan jechuudha ergamaan Rabbii. Allahu arham min haadihi biwaladiha ergamaan Rabbii alayhi salaatu wassalaam. Rabbii tan saati haadha ilmoo rifattu tanarra Rabbiitu gabroota isaatiif rifataa. Warra Rabbii rifateef Rabbi nu haa godhu. Tawbaa teenyas Rabbi nu haa kennu. Egaa waa'ee tawbaa faa وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. يا gabroota Rabbi, yaa nama macsiyaa keessa oolee bulu, dhaggeeffatu, hojjetu, laalu, dubbatu, gama Rabbii deebi'aa hundi keessan. Maaliifi يا أيها الناس أنتم الفقراء إلى الله. Yaa ilmaan namaa hundi keessanuu haajamoodha gama Rabbii. Namni hin haajamne ni jira. كل الخلق محتاجون إلى الخالق. Uumaan hundinuu, uumamni hundinuu uumaa isaaniitti ni haajama. Innis Rabbi jalla fi ula. Saniif tawbatti haajamnaa. Qalbiin namaa tun akka birillee faanusa sistema kana fakkaatti. Wanni sun lakkuma xaraganii lakkuma qulqulleessanii bareeda. Qalbiin ilma namaatis akkuma tawbattuun تكون نقيا. فكم من أناس بعدما انقرض زمن الصيام يموت في وقت ابتدائه الصوم. Guyyaan boonu isaa soomana har'a deemuuti. Gabroota Rabbi hedduu tokkotu soomana kana dura gaggeeffama. Rabbii subhaanahu wa ta'ala tawbaa deebi'aa nuun jaatii warra dammaqee tawbaas shartii isii guuttatee akka Rabbiin irraa. إذن وهو أرحم الراحمين. Abbaan iftiisee hin danda'u. تظن أنك صالح يعني قلوب الناس تعجز عن وصفه وعن ذكره. Isa dubbachuu Rabbii akkanaa jechuudha. Rabbii guddaa akkasii quba lamaan gidduutti. جنة الدنيا يا أمي تحت أقدامك مناي، كل خطاتك يما إيها حبك يا غلاي. جنة الدنيا يا أمي تحت أقدامك مناي، كل نبضة تحكي يما إيها حبك يا غلاي. كيف بوصف لك شعوري؟ كيف بوصف لك شعوري؟ صدقي حبري يا وفاي، مهما رتبت المعاني تهي حرفي يا سناي. كيف بوصف لك شعوري؟ صدقي حبري يا وفاي، مهما رتبت المعاني تهي حرفي يا سناي. جنة الدنيا، جنة الدنيا، جنة الدنيا، جنة الدنيا يا أمي، انت صبحي، انت ليلي، انت. أرضي مع سماي، انت عطري انت حبي انت أنفاسك شذا، انت صبحي انت ليلي انت أرضي مع سماي، انت عطري انت حبي انت أنفاسك شذا، يا طهر كفك يا يما تثبت كفوفك عطاي، لو طلبتك نور عينك صرت ذاتك يا غناي، يا طهر كفك يا يما تسبق كفوفك عطاي، لو طلبتك نور عينك قدرتي يا زناي، جنة الدنيا جنة الدنيا جنة الدنيا جنة الدنيا يا أمي يا أمي. الله أكبر. الحمد لله الذي قدر فهدى وخلق الزوجين الذكر والأنثى من نطفة إذا تمنى، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله عرج به إلى السماء فرأى من آيات ربه الكبرى، صلى الله عليه وعلى آله وصحبه أولي الأخذ والنهى وسلم تسليما كثيرا مؤيدا. أقول لكم أولا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. بسم الله مقا ربي رحمة قبول إيقلا الرحمن إسا الدنيا أمة إسا تفند رحمة قبول إيقلا الرحيم إسا آخرة مؤمنة قفاف رحمة قبول إيقلا. اقرأ قرأي بسم ربك مقا ربي غيتي الذي ربي سنو خلق خؤوبه خلق الإنسان. الله أكبر الله أكبر الله أكبر. ما شاء الله الله أكبر ما شاء الله. مرحبا. خلاص القرآن هو من المفرسين ما هي يوسف ما يوسف في رأسها كبرته. الله أكبر الله أكبر الله أكبر ما شاء الله ما شاء الله الله أكبر ما شاء الله. مرحبا ما شاء الله. سجلت يا دراسة خلقته ما يوسف أيوب حسين ما شاء الله فما أيوب حسين في دراسة الله أكبر الله أكبر ما شاء الله ما شاء الله الله أكبر. مرحبا ما شاء الله ما شاء الله. براسة خلقته سيا حسين إن شاء الله قرب تركب براسة يا الله أكبر الله أكبر الله أكبر ما شاء الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. السلام عليكم. ويا إبساتي ربي نطلت جرا دلني خلساتي فايدة برنوتا أمان أمان أركي الراجه نامو أنو ما فيما نم فياد سهي ونقو يا خنا إفتينا في بهي أبدي بيا في أبدي سباته ونقو يا خنا إفتينا في بهي أبدي بيا في أبدي سباته جمني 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 جمدا جمني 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 جمدا جمني كونغرا Congra, congra, congratulations. Congra, Kannisaati nin gammade har'a guyyaa eebbisaati Rabbiin nu tolche carraa galanni kannisaati bu'aa bahii cimtuu keessaas dabarree ji'a fi amata meeqa meeqaan nurra dabaree guyyaa guddaa kana wal wajjin booharree hiriyoota fi maatii keenyaanis wal garree guyyaa guddaa kana wal wajjin booharree hiriyoota fi maatii keenyaanis wal garree.